فصل دای ایامی که آدمان به همدیگر باید گرمی بخشند با سخن شیرین، با محبت و البته با غمخواری خود. زمستان فصل معجزه ها، افسانه ها، حرارت و انتظاری های تازه است. زمستان با وجود همه سردی و یخبندیش همانو زیبای نقرگون و روح بخش و روشنگر قلب هاست. ولی ما گروه ایجادی شو برنامه دانش و سنجش بر عوض سردی و خنکی به شما گرمی میبخشیم. سلام بینندگان گرامی، این برنامه دانش و سنجش است. با شما هستیم این دم و این لحظه مصرف مشرف و همکار نازنینم پیمانه قربانووا. ما را همراه باشید. پیمانه، برنامه امروزه ما نسبت از برنامه قبلی با کلی فرق میکنه، زیرا در برنامه امشب ما جمع نمودیم تمام اشتراکچیان شو برنامه دانش و سنجش را. بله، واقعا هم برنامه دانش و سنجش بار دیگر امکان فراهم آورد تا ما از بین جوانان لیاقتمند در ساحه موسیقی چهره‌های نو را دریافت نماییم. بله، و با این وسیله اشتراکچیان ما توانستند توسط برنامه مهارت خود را باز هم پرقوت‌تر گردانند. اشتراکچیان عزیز، چطور که میدونیم سال 2019 برای مردم سربلند تاجیکستان سالی فراموش نشونده بود. در جمهوری تاجیکستان یک چند آزمون‌های جمهوریوی از جمله فروغ صبح دانایی و تاجیکستان وطنی عزیز من برگزار گردید. این چاره‌بینی‌ها بار دیگر ما را وادار می‌سازند رو به کتابخوانی آریم و دولت و ملت خود را در عرصه بین المللی معرفی نماییم. واقعا درست گفتی پیمانه، دستاوردها خیلی زیاد بودند، اما اینها من میخواستم از اشتراکچیان شو برنامه دانش و سنجش پرسان شوم که عموما سال 2019 برای آنها چگونه سال بود و عموما کدام دستاوردها را نایل گردیدند. سال 2019 برای من خیلی سالی با برار بود. ختم کردم دانشگاه را و با بسیار دستاوردهای بی‌نظیر نایل گردیدم. Меня зовут Джамиля Назарова. Этот год выдался для меня очень успешным, и это был хороший год. Плодотворный как в карьерном плане, так и в профессиональном. Дальше больше. Было сделано очень много дел. Большинство из них успешно были проведены мной. И их я могу перечислять очень долго. چه نقشه‌ها در آینده داره در سال 2020؟ Закончить университет, так как мы... یعنی این سال شما ختم میکنید؟ Да. Четвертый курс, Славянский университет. В этом году мы, точнее уже в 2020 мы закончим. Дай бог успешно закончить, в общем, учебный год и поступить на магистратуру. در برنامه امروزه نیز شما اشتراکچیان عزیز را بخش و بازی‌های گوناگون انتظار است و هر نفری که چست و چالاکی خود را نشان می‌دهد و از عهده اجرای شرط‌ها به خوبی می‌براید، البته که سزاوار تحفه‌ها می‌گردد. شرط اولی برنامه ما نام دارد درک آهنگ. یعنی در این بخش دوتاگی اشتراکچی اشتراک می‌کند، یک دختر و یک پسر. ما برای اشتراکچیان 5 ثانیگی سرودهای مشهور هنرمندان را پیشنهاد می‌کنیم و آنها باید درک نمایند که این کدام سرود است و به کی تعلق دارد. بله، یعنی سرآینده این سرود کی است. کی می‌خواد که در بخش درک آهنگ اشتراک کند؟ خواهشمند کیست؟ شما می‌خواهید اشتراک کنید. مرحمت، صحنه از شما بیاید. یک بار دیگر من قاعده بخش را به شما می‌فهمونم. یعنی بخش ما نام دارد درک آهنگ. یعنی در این بخش شما 5 ثانیه سرود را اول گوش میکنید و باید زود نام سرود و نام سراینده را به ما گویید. شرط برای شما فهم است؟ هر نفری که زیادتر جواب میدهد همون نفر غالب شرط درک آهنگ شود. و صاحب تحفه نیز نگردد. آهنگ از آلا پوگاچوف است. میلیون سرود رو هم خودش میسراید. Алихроз. میلیون Алихроз. جواب درست بود؟ بله. خوش؟ جواب هست؟ نه. من نفهمیدم. آهنگ نوبتی رو گوش میکنیم. رفتیم. این سرود از نگینا موکولووا و فاطمه مشربووا. گل بارویته. واقعا جواب درست بود. بینندگان گرامی، این حال حساب
2 و 0 میباشد، یعنی که پریناز این حال 2 خال دارند و رجبلی باشد 0. و شما من موفقیت رو تمنا دارم. پیشنهاد میگردد آهنگ نوبتی با دقت گوش میکنیم. نمیدونه جواب نیست؟ جواب هست؟ نیست. خوش، میگذاریم با آهنگ آخران، آهنگ ششم. با دقت گوش کنید. این سرود از خیرالدین شریف است. خیرالدین شریف. جواب شما درست بود. این سرود از خیرالدین شریف. بینندگان گرامی، چطور که خود شما دیدید، مشاهده نمودید در بخش اولی برنامه چی نام داشت پیونا؟ درک آهنگ. بله، درک آهنگ. غالب کی گردید؟ پریناز. واقعا پریناز غالب گردید. ما شما را تبریک میکنیم. مرحبا، جای خود را اشغال کنید و بازی را باز ادامه میدهیم. فریدا نکروز، مرحمت بیاید. فریدا و نکروز، این حال میبینیم که شما از عهده بخش میبرید یا اینکه نه. آماده هستید؟ بله. آغاز میکنیم آهنگ نوبتی. مرحمت گوش کنید. عزیزان از همش دلیل نظر سرایده است این سرود رو. عزیزان از همش دلیل نظر سرایده است. نازیه کرامت‌الله امشب مرا ایچاره کرد. واقعا جواب درست بود. درست است. یک کافی برای فریدا. بینندگان گرامی، بازی را ادامه میدیم. این حال حساب 1 و 1 میباشد. یعنی 1 خال نکروز و 1 خال دیگر فریدا در اختیار خود دارند. شادروان احمد باباقلوف بود. سرود با نام ریسپوبلیکای ما. واقعا جواب درست بود. من توکل یافتم. تفشو نه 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 سرگی لازروف. واقعا جواب درست بود. یک کافی برای فریدا. خوش، آهنگ آخران با فکرم پیشنهاد میگردد. مرحمت با دقت گوش کنید. این سرود با نام عشق رو افزا است و شیرینمون حال و با همراهی شادروان کرامت‌الله قربان سرایده است. واقعا جواب درست بود. این بود بخش درک آهنگ و چطور که خود شما مشاهده نموده در این بخش فریدا و نکروز اجرا کردند. این حال باشد پیمانه برای ما میگوید که چند خال را به دست آوردند. فریدا در بخش امروزه صاحب 2 خال گردید، نکروز باشد صاحب 3 خال. از اینجا برمیاد که نکروز غالب شرط درک آهنگ گردید. ما شما رو تبریک میکنیم. بینندگان گرامی، برنامه اداره دانش و سنجش تا هنوز ادامه دارد. در برنامه امشب ما جمع نمودیم تمامی هنرمندان جوان و خوش سلیقه را و این حال نفری را به استودیو دعوت میکنیم که امروزها در تمام تاجیکستان درباره او حرف میزنند و فکر میکنم که الکی شما پای بردید که اطراف کدام هنرمند من سخن گفته ایستادم. کی است؟ واقعا درست گفتید، چورشنبه الواتوف. مرحمت. چورشنبه خوش آمدید با برنامه دنیای دانش و سنجش. تشکر زیاد. میگفتید که چی گونه گذشت آزمون؟ باوری داشتید که شما غالب اساسی آزمونی سنترال ایژا گات تالنت میگردید. تشکر زیاد با شما که امروز مرا به برنامه دعوت کردید و کدام هنرمند باشد، ورزشگر باشد در کجای برآمد کند و جای اول را اشغال کند و باوری ندارد. با این هم یگان کس باوری ندارد و این همین خیلی میشود در نصیبت و از این هم خرسند میشد و من ناگفته نماند. من از فرصت استفاده برده به تمام شهروندان
ҷумҳурии тоҷикистон миннатдории худро баён кунам, ки то ҳамин дам бо ман будан, маро дастгирӣ карданд ва барои ман овоз доданд. ин на танҳо ғолибияти ман аст ва ғолибияти ҳамаи мардами азизам аст. фикр мекунам ки айни ҳол бо ягон армоғоне ба барномаи мо омадед. ҳамин ягон тӯҳфаи солинавӣ аст? бале, албатта аст. اکرم جان ستاری های بلبلوار تو میخوانی ما را از دل ببری نازنی قربان اکرم جان چشم تو چشمان یاری جان لعلی بدخشان اکرم جان در دای بیت ها میشوی سرخ و سفید ما را کردی نامید نازنی قربان اکرم جان چشم تو چشمان یاری جان لعلی بدخشان na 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 احسان میگویم شما را چهارشنبه. تشکر. بار دیگر سال نوی میلادی را به شما چهارشنبه تبریک میگویم. این تحفه از من برنامه برای شما. خیلی زیبا. و تشکر. بردباری ها را تمنا داریم. تشکر. من این جنت زمین را دوست می‌دارم. دیاری نازنین را دوست می‌دارم. زیهی ای تاجیکستان دولت شادی، من این تاج و نگین را دوست می‌دارم. واقعا سال 2019 برای مردم سربلند تاجیکستان سال فراموش نشونده بود. این سال تاجیکستان عزیز ما 28مین سالگرد استقلالیت خود را جشن گرفت. واقعا درست خیال کردید. ما جوانان را می‌باید پیوسته علم‌های نو و زمانوی را آموخته برای پیشرفت دولت عزیزمان تاجیکستان سهم ارزنده خود را گذاریم. خوش کی میگوید که این سال از روی تقویم سالشماری سال چی است؟ امسال از روی تقویم سالشماری سال موش است و رمز امسال موش سفید دانسته می شود. موش سفید یعنی این خوشبختی، چست و چالاکی است و نفرانی که در این سال به دنیا آمدند البته به مثل موش چست و چالاک هستند. اگرچه موش در پی ویرانکاری باشد ولی بهر بنیاد خانه خیش و تازه و آزاده نگاه داشتن خانه خیش تلاش میکنند. سال 2020 سال بخت و سعادت و چست و چالاکی را به همه مبارکباد میگویم. تشکر.
دوستان عزیز، سرپرست برنامه دونش و سنجش این گالری روخا می باشد. بینندگان گرامی، تلویزیون موسیقی تاجیکستان شهرنواز برنامه دونش و سنجش تا هنوز ادامه دارد و عین حال باشد سرآینده استراد تاجیک زفر عبدوالимов را به استودیو دعوت میکنیم. Наверное, нет на свете праздника милее, чем новогодний вечер, полный торжества, когда сердца от радости светлеют, а счастье о любви звучат слова. Юный маг-волшебник, вечный Новый год, изумрудною красавицей придет. Среди блеска хороводов и огней он зажжет добром сердца людей. Все в эти дни живут в чудесной сказке, которая исполнит все мечты. Весь мир пылает в серебристых красках, летят снежинок зимние цветы. Юный маг-волшебник, вечный Новый год, изумрудною красавицей придет. Среди блеска хороводов и огней он зажжет добром сердца людей. Юный маг-волшебник, вечный Новый год, изумрудною красавицей придет. Среди блеска хороводов и огней он зажжет добром сердца людей. Он зажжет добром сердца людей. зафар абдуалимов соли нави мелодиро барои шумо табрику таҳният мегӯем. зафар, мегуфтед барои шумо соли 2019 чӣ гуна сол буд? Чӣ гуна сипарӣ шуд? خب در حقیقت سال 2019 یک سال بابرار بود، نه تنها برای من بلکه برای همه تاجیکستانیان که در این سال یک چند آزمون بود که در شهر الماتا میگذشت. رخشانه ما که دختره که از انسامبل زیبا جای اول رو اشغال نمود در قزاقستان، در فرزانه نظرова که در این آزمون اشتراک میکردن، این نفرم جای سزاوار رو اشغال نمود. و فکر دارم که باز چورشنبه аловатов که یک دستاورد کلان است برای نه تنها ما، برای همه. بله، تاجیکستان با پیش. تاجیکستان با پیش البته. خوش، این تحفه از نام برنامه دونش و سنجش به شما تقدیم می‌گردد. سال نو میلادی بار دیگر مبارک. بینندگان گرامی، برنامه ادامه دونش و سنجش تا هنوز ادامه دارد و بازی نوبتی ما نام دارد اشاره. فکر میکنم که این بازی رو میدونید، چون که در برنامه شام شاهنواز با این بازی فکر میکنم واخورده بودید و امروز در برنامه امشب ما این بازی رو همراه اشتراکچیان شو برنامه دونش و سنجش انجام میدیم که عین حال میبینیم که آنها از عهده این بازی با خوبی میبرن یا اینکه نه. آماده هستید؟ کی میخواد که در بازی مذکور اشتراک کند؟ یاسمین و خورشید. مرحمت. خوش، این حال شرط بازی رو برای شما میفهمونم. شرط بازی چنین است:
айни ҳол аз дохили ин зарф барои шумо порчаҳо яъне мислҳои шеърӣ пешниҳод мегардад. Шумо бояд мисли шеърро гирифта ба рақиби худ фаҳмонед ва рақиби шумо бошад дар гӯш шумо накро мемонад, садои мусиқӣ аст ва шумо бояд ҳаракат кунед ки ба рақиби худ фаҳмонед ки кадом калима аст. шарт барои шумо фаҳмо? бозиро аз ки оғоз мекунем? аз Ёсимин. Ёсимин, омода ҳастед? Зид нестед ки аз шумо оғоз кунам? пас агар омода бошед, марҳамат, гӯш монакҳоро мемонем интав интихоб кардед. айни ҳол бо яктоги калима ба Ёсимин мефаҳмонем. Шарораи. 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 омадӣ. Шарораи. чаро. Шарораи. чанор. Шарора. Биё бо ҳарф ишора мекунем. Шарораи. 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 чаро. Шарораи. бо ҳарф. чаро. Шарораи. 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 мегузарем ба калимаи дигар. Хотираҳо. шарораи. Хотираҳо. девонаҳо. Хотираҳо. Хотираҳо. хотира. ҳо. шарораи хотираҳо. зи ишқи. зи. зи. ишқи. ишқи. ишқ. зиман. ишқ. дил. ишқ. қалб. ишқ. чӣ. ишқ. деринаи мо. дилам. деринаи мо. шумову ман. деринаи мо. дар мо. деринаи мо. Ёсимин, шумо тавонистед бо диққат гӯш кардед хуршедро ва аз урдаи шарт каме ҳам бошед баромадед ва мисраи дуруст чунин аст. айни ҳол ман барои шумо мехонам. шарораи хотираҳо зи ишқи деринаи мо ки ин суруд аз саронанда яъне шод равон муқаддас набиева гирифта шудааст. хуш, гӯшмонакҳоро ба хуршед медиҳем. Ёсимин, омода ҳастем? бале. марҳамат, интихоб мекунем ва ба бозӣ машғул мешавем. хуш, мебинем. то. то. о. ту. то. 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 тавонӣ. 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 то тавонӣ. бале. дӯстонро. то тавонӣ дӯстонро гум макун. бале. бинандагони азиз, шарфе ки дидед, дар ин шарт ғолиб омад хуршед. як ҳафкӯи баланд барои хуршед мезанед. марҳамат, ҷои худро ишғол кунед. аллакай хоҳишмандон хеле зиёд шуданд ва айни ҳол бошад ба назди миз даъват мекунем. киро ман интихоб кунам? Мадина ва маҷнун. марҳамат. биёед. фикр мекунам ки бо муҳтавои бозӣ шинос ҳастед. медонед ки чӣ гуна бозӣ сурат мегирад. ҳамин тав. марҳамат, аз ки оғоз мекунам? аз маҷнун ё ин ки аз Мадина? аз маҷнун. маҷнун. марҳамат. омода бошед, пас шурӯъ мекунем. марҳамат, Мадина интихоб кунед. дуртар местем. дар. лаби. лаби. обе. опера. об. дар лаби об. шаби. дар лаби об шаб. маҳтобе. шаби маҳтобе. маҳтоб. бале. ба пурагӣ гӯед медонед? чӣ кадом мисра буд? ба пурагӣ. дар лаби обе шаби маҳтобе. дар лаби обе шаби маҳтобе. бохайр дӯст. мо шуморо аҳсан мегӯем. ташаккури зиёд барои шумо. мо барои шумо муваффақият таманно дорем. Мадина. марҳамат.
همشه همشه با با وطن وطن همیشه همیشه با وطن بودم با وطن وطن مسرور با وطن مسئول رور مسئول ره مسئولیت مسرور ره مسرور بله همیشه با وطن بود. احسن میگیم شما را مرحمت جای خود را اشغال کنید و جای خود گذارید. اینک باز دو نفر دیگر امکان دارد تا اینکه در بازی اشتراک کند، یعنی در داخل ظرف دو مصرع دیگر هستند که میخواهد اشتراک کند. مرحمت گنجینه و جمیله بیاید. آماده هستید؟ من آماده هستم. کمتر دور میستیم، میفهمونیم با جمیله. تو بودی تو بازی باران بودی شمال بودی تو بالیش دی تو باریدنی شمال تو چی؟ تو بودی بازی ده له تو بودی سابورو چی؟ سابورو شمال سابو تو بازی سابورو تو بازی سابورو سابورو تو بازی سابورو سابورو نه تو بازی سابورو با ما تو بازی سابورو با گولیستان با روی با گولیستان تو بازی سابورو با گولیستان گذاره هست گذاره تو بازی سابورو با گولیستان گذاره است. احسان میگم شما را جمیله. اگر آماده باشید پس یک سرود خیلی مشکل رو برای شما این حال ما انتخاب میکنیم، بعد انتخاب کنیم. آماده هستید؟ شروع کنیم. آماده هستید؟ بله. آغاز میکنیم. مرحمت. هی شکم جگرم عشق ای عشقی روح افزا کوه بگ ره روح افزا کوه ره روح افزا ای عشقی روح افزا پیدا و ناپیدا مرا پدی پلی پیامی پرتو پیداوو ناپیدا مو دوام دارد مو هم گرفتارم دیوانه‌ایم ما هم گرفتاریم در قیدی در قیدی عشق
اسیری که ما هم گرفتاریم کی ما هم گرفتاریم کی ما هم گرفتاریم کی در قیدی اسیر قیدی خ که از کی کای قیدی کای ده کای просто قیدی کای دیل نه به دیل قیدی این سودا این جهان سودا پول سودا احسان میگم شما را بینندگان گرامی یادآور میشویم که این برنامه دونه دونیش و سنجش است و با شما هستیم مصرف مشرف و پیمانه قربانوه. عینی حال به استودیو دعوت میکنیم سراینده استرادای تاجیک دختری زیبا و زباندان. زباندان؟ بله زباندان. کی باشد این سراینده؟ خیلی زیبا است، زباندان است. و فکری تو این کی بتواند باشد؟ خوش این روزها فکر میکنم همه زباندان است، همه برابر زبانی دولتی خود انسانی چندین زبانهای خارجی رو میدونه. من عین حال برای شما مثال میارم، تخمینا نیازورا مهنگاری رستم. بله این نفران زبانهای خارجی را خوب میدونند ولی امروز در استودیوی ما مهمانی ما هستند. کی است؟ مدینه اقنظرова.
телевизиони мусиқии тоҷикистон шаҳрнавоз инчунин барномаи идонаи дониш ва санҷиш хушомадед мегӯем ва ин тӯҳфаи солинавӣ аз номи барнома барои шумо. соли нави мелодӣ муборак. дар соли 2019 ҳамагӣ дар барномаи дониш ва санҷиш 40 тим яъне 80 иштирокчӣ иштирок намуданд ки аз мобайни онҳо 40 нафар ғолиб омад. яъне дар барномаи имшаба 20 нафар иштирокчиёни фаъоли барнома даъват гардиданд. ва худи ҳозир дӯстони азиз тӯҳфаҳои хотиравӣ аз сарпарасти барнома галереяи рӯхон барои ҳар кадоми шумо яъне сипоснома тақдим мегардад. дӯстони азиз, мо намехоҳем бо шумо хайри хуш кунем, аммо вақт хеле кӯтоҳ аст. тӯли чанд лаҳза манзури шумо буд барномаи идонаи дониш ва санҷиш ва бо шумо имрӯз будем ман Қурбонова Паймона ва Мусриф Амоншоев. нафароне ки мехоҳанд дар барномаи мазкур иштирок кунанд бо шумо дар соли 2020 вомехӯрем.